بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وژنام باتے، مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مڑداراں، مروچی جمادی الاول ءِ 16، 1445 ہجری انت و دسمبر ءِ ماہ ءِ 1 تاریخ انت، 2023 سال انت۔ روچ مروچی جمعہ ئیگ انت۔ مڑداراں، جمعہ ءِ روچ بابرکتیں روچے کہ اے روچا انسان یک جاگہ باں، یکوئی و تپاکی بی و یکے دومی ءَ را گنداں، یکے دومی ءِ گوما مصافحہ کناں و یکے دومی ءِ حق ءَ دعا ہم لوٹاں۔ و جامع مسیتاں مچی کہ مڈ انت، گڑا اودا نماز وانگ بی، نماز ءَ چہ پد گڑا ملا پیش امام یک خصوصی دعائے کاں پہ عالم انسان ءِ واسطہ، عالم انسان ءِ واسطہ کہ اللہ تبارک و تعالی ہر کس کہ بے راہ رویں، آئی را راہ راست ءَ بیاری، ہر کس کہ جنجال و پریشان حالیں، آئی جنجال و پریشان حالی دور بیتیں، ہر کس کہ تنگ دستیں، آئی تنگ دستی دور بیتیں، ہر کسا کہ اولاد نیست، اللہ آئی را اولاد بدنت، ہر کسا را کہ نوکری و روزگار نیست، گڑا اللہ تبارک و تعالی آئی را نوکری و روزگار بداں، ہر کسی کہ روزگار شتا، اللہ آئی روزگار را دوبارہ بحال بکاں، ہر چوڑیں مصیبت و مصیبتاں چی ببچارینیت۔ اے روچے توکا اے دعا کنگ بنتیں و یقیناً ایشانی قبولیت ہم بیتیں۔ مڑداراں، پہ دیوانا ما بگوشاں کہ مئے اے دیوانا سمبہینیت پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ و مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت، نگران انجینئر نصرت اللہ انت، سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ جہد کنیں کہ گوں شما گپ و تران بہ بی، جہد کنیں کہ شمئے کلوہ، شمئے میسج، شمئے انٹریکشن یا شمئے نزیکی، شمئے تعلقداری گوں ما بہ بیتیں، گڑا دیوان براہدار و ڈولدار تر بیتیں۔ چندے گپ ما، چندے گپ شما جنت، گوں ما ہوار بے۔ ما گوانکی موجانی سرا ٹیلیفون نمبر 0852411779 ءِ سرا و ہمے دابا اگاں کسے موبائلی کلوہ دیم دیگ لوٹی یا موبائلی میسج کنگ لوٹی یا پیغام راہ دیگ لوٹی، گڑا وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ بروت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکہ ءَ پد وتی ہما کلوہ ءَ راہی بکنت، 03172446760 ءِ سرا گڑا ہوار کنگ بیتیں۔ نوں ما کائیں چندے گپ جنیں۔ مڑداراں، انچو کہ شما سرپد ئے کہ دیم پہ زمستان ءَ ما روان ایں و گرماگ ءِ وتی وردن و وراک باں، زمستان ءِ وتی وردن و وراک باں و گرماگ ءِ وتی پچ و پوشاک باں، زمستان ءِ وتی پچ و پوشاک باں و گرماگ ءِ وتی وپسگ باں و زمستان ءِ وتی وپسگ باں۔ و ما بگوشاں کہ گرماگ ءِ وتی ترگ باں و زمستان ءِ وتی ترگ باں۔ نوں اے چہ پیم، اے چہ وڑ، آ اے ڈول و اے پیم، اے دابا کہ زمستان ءَ مردم گرمیں کمبل زوریت و شیر چاپیں کمبلاں وتارا پر دنت و لوگانی توکا وسپی و بلکنا پنکھا یا اے سی یا ایئر کنڈیشن چالو نہ کنتیں و گرماگ ءَ مردم ڈن ءَ تہتانی سرا وپتا یا بشانگے جتا، مردیں آدم وتی پشکاں ہم کشاں و انچو وپسپاں و بلکنا پنکھے ہم وتی نزیک ءَ گورا ایر کناں کہ منا سارتیں گواتے بہ لگی۔ اگاں بجلی بیتیں گڑا اے آ کہ است و ازگاریں مردماں گڑا لوگانی توکا اے سی چالو انت و لوگانی توکا وپتگ انت۔ نوں ہمے حسابا وردن و وراکانی توکا ہم فرق و تفاوت است انت، چونکہ گرماگی وراک دگراں، چونکہ ہلکا پلکہیں بزاں نان و آپشکی، نان و شیری یا کہ انچیں واداپی ہڈ کننت و ورنت تانکہ آئی ءَ را دگہ سائیڈ افیکٹی مہ بی، آئی ءَ را دگہ ڈائریا مہ بی، آئی لاپ ہراب مہ بی، آئی دل ہراب مہ بی۔ و ہمے دابا آئی دل ورگ بیت، چوناہا ہم گرمیں وجہ چہ ورگ ہم دل نیت۔ نوں زمستان ءَ نوں گرمیں ورگ پسند کنگ بی، گرمیں پوشاک، گرمیں جاگہ، گرمیں آپ، و بوٹ پادا کنگ، گرمیں گد، و کمبلانی یعنی گوما، اے کسے زمستان ءِ ہما، چی گوشنت، ساز سامان انت، اسباب انت، و گرماگ ءِ ہمے حساب ءَ چادرکی یا کہ ہمے حساب ءِ چیز بنت۔ نوں وردن و وراک بی، ایشی ءِ فرق و آئی ءِ فرق انت۔ مرچی اے بابت ءَ گپ جنیں۔ بلے ما گوشاں کہ حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم آ احسان کنوکانی کاروان ءِ گڈی محسن انت۔ پمیشکا آئی ءِ تعلیم و تربیت ءِ دامن درستاں چہ گیشتر پراہ و شاہگان انت و زند ءِ رہبند و کار رہبند بلکنا ہر وہد ءَ آئی ءَ ہست انت۔ آئی ءَ را تاں ابد مانی بزاں رہشونی ءِ حق آئی ءَ را ادا کنگی انت و آئی ءِ تہا پراہی و شاہگانی ہم ہست و تاں بلکنا جزائیت ءِ ہما رسگ ءِ قوت ہم ہست انت۔ و دعوت دیوک و فیض رسانانی گڈی دعوت دیوک حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم انت کہ آئی ءِ فیض رسانی ءَ راج ءِ درستگی و اصلاح و امت ءِ تہذیب ءِ کار آسان جوڑ کت انت۔ ما بچاراں کہ انسان ءِ مزنی و شرپداری ءِ راز آئی ءِ عقل مند بوگ انت۔ اگاں اے بنپد پروشگ و دور دیگ بہ بیتیں، تہ انسان ءِ عزت و شرپ ءِ درستیں داب بے مانا بنت۔ عقل ءِ آبکاری بزاں آبیاری گوں علم ءَ بیتیں و پمیشکا عقل ءِ دژمناں علم ءَ را نفرت کنگ ءِ قابل جوڑ کت۔ اگاں جاگہے ءَ کہ علم ءِ مزنی و شرپداری منگ بوت، تہ آ خاص پائدگ و آسراتی گروکانی حق ءَ لیکگ بوت۔ بلے دنیا ءِ گڈی نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ علم ءَ را چرے قید ءَ چہ، چرے بندی جاہ ءَ چہ آزات کت، آجو کت و آئی ءِ دروازگ پہ کل انسانانی واسطہ یا ہاترا پچ کت انت۔ نوں اے تہنا مگیم و مالدارانی مال و ملکت نہ انت، بلکیں درستیں مسلمانانی میراث انت۔ و پمیشکا انسان و انسانیت رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ اے مزنیں احسان ءَ بلکنا بے حال کت کس نہ کنت۔ و اے انسانی نسل ءِ سرا محسن انسانیت ءِ ہما احسان انت کہ ہر وانندہ و علم ءِ ہدا بند ایشی ءَ منیت انت۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ سر و سوج، ہدایت درست پما سیاہ شپانی ہما چراگ و رہشونی ءِ بستار ءَ دارنت۔ اللہ پاک مارا اے عقل و ہوش بدنت و اے قابل جوڑ بکنت کہ ما چرائی گپاں چہ پائدگ چست بکنیں۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ وانوک درود وت خدا، صلی علی، صلی علی حضرت محمد مصطفی۔ صابر خسیس اچ امتا برتاں نگاہ محشرا، صابر خسیس اچ امتا برتاں نگاہ محشرا، للہ بیا اے وارا، للہ۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش انگو تالان انت۔ برمش ءِ شاہی تبیں گوشداروکاں شما ہر جاہ و ہر کجا ات، وش و وشدل و وشنام بات ئے۔ مڑداراں، پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا شما مئے گوما دو وڑا جوڑت کت کن ئے۔ یک وڑے ہمیش انت کہ شما تچک ءَ تچک گوما ہوار بوت کت کن ئے، وتی جند ءِ توار ءَ و بزاں ٹیلیفون نمبرانی سرا و دومی کلوہی رنگ و دروشم ءَ یا میسجی و پیغامی رنگ و دروشم ءَ شما مارا ایس ایم ایس کت کن ئے۔ ما نمبرانی سرا کہ ما نمبراں گوشاں، 08524117779 ءِ سرا شما مارا گوانک کت کن ئے، ٹیلیفون کت کن ئے، 03172446760 ءِ سرا شما گوما کلوہ راہی کت کن ئے۔ پہ دیوان ءَ بہر زورگ ءِ ہاترا مڑداراں، شکر گرگ یا صبر کنگ یک شریں باز جوانیں چیزے۔ او اے صفت ہر کسی توکا بوت نہ کناں۔ اگاں یک مردمے ءِ توکا صبر و اوپار کشی گندے بہ بی، گڑا یقیناً، یقیناً صبر ءِ بن شیرکن انت۔ بلوچاں گوشتا، ماں دنیا ءَ صبر پہ یک انسانے ءَ سکیں پائدگ مندیں صفتے و صبر ءِ عملی آسر و نتیجہ شکر انت۔ بزاں واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم یک ٹوہیں و بے کساس صبر کنوکیں انسانے ات۔ مکہ ءِ کافرانی دستا آئی ءَ را بے کساس نہ سگوکیں رنج و غم و تکلیف و اذیت رست کہ آہانی سگگ و برداشت کنگ ہر کس پہ دیم ءِ کار نہ ات۔ بلے اے تہنا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ جگر ات کہ آہانی سرا آئی ءَ صبر کت و وتی فرض و ذمہ واریانی تہا نزوری و کوتاہی درشان نہ کت۔ حالانکہ حالت ایش ات کہ وہدے واز و نصیحت ءَ لگت تہ مردماں آئی ءَ را کلاگ بست و توازہ کت۔ آئی ءِ راہ ءِ سرا ڈنگر ایر کت و کنٹگ کل کت۔ و اوباشیں ہما بچکاں آئی ءَ را سنگ جت و ہاک پر ریتک و بلکیں گورا آئی ءَ وڑ وڑیں ہما گستاکی کت، بلے واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءَ باز صبر کت، بلے اللہ تبارک و تعالی ءِ ناشکری ہچ رنگ ءَ نہ کت۔ شمئے ٹیلیفون اتکا، ایر ہوار کنگ ءِ جہد ءَ کنیں، چارنے بنداتی ٹیلیفون کاینت کہ سے روچ ءَ چہ پد نوں ٹیلیفون لگتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، عبدالباقی جاپان گوں تو ہمترانا۔ جی، جی، عبدالباقی جاپان، وش اتکے ماں دیوان ءَ۔ ما بچاراں کہ شما ہم غیر حاضری کنے، برے برے ما ہم غیر حاضری کناں، بلے شمئے غیر حاضری دو سے روچاں نہ سر، جی، جی، سر، ما ہم برے برے سر ما دست گٹیں کہ میں سر، جی ہاں۔ باز بار ہمدا ہیں کم باز، بل، برے بل۔ اچانک جی، ما جی۔ غیر حاضری ہم کانے سر۔ بالکل، بالکل۔ بنتے ہیں، بلے غیر حاضری نہیں، شما مارا گوش و دارے لازم وڑی نہ وڑی آ۔ بالکل سر، گوش دارے، میں سر فون کرنے کم کہ ٹیم لوٹی نا۔ ٹیم لوٹی، وہد لوٹی، گیگ بوگ لوٹی۔ یپ۔ جی۔ جی سر، تو مرچی باز وشیں بنگپے بارہ گپ رپا ہے، چنا جی۔ سگ و اوپار سر، جی۔ برداشت ہما مردم توکا، مطلب بیت تو آ زندگی توکا سوبین بی۔ جی، جی۔ اور آ سک باز یعنی کہ برداشت آئی توکا بیت تو آئی را مردم، ہما چاگرد مردم ہم باز شر گوشنتیں کہ بلے۔ اے مردم سک و اوپار سگیتیں۔ جی، جی۔ تو خدا نخواستہ یک مردمے تو راہ سرا روگا ہے، اگر دو پرپٹ کمکے بہڑ انتیں، یا کرگا تو راہ دیما روگا ہے، یا کہ راہ بند بیتیں۔ جی۔ تو سک و اوپار بکنے، برداشت بکنے، 5، 10 منٹ ہم دگ سے پچ بیتیں۔ تو وتی دیما مطلب سفرا جاری کنے، گڑا سک باز شریں۔ جی۔ بلے برے برے ما گندے ہیں، ما دگان سرا روگا ہیں۔ گونڈکیں راہ پچیں تو موٹر سائیکل والا کاہاں، بلے۔ پرپٹ والا کاہاں تو ہمیں پرپٹ کو دومی پرپٹا جام بی تو سر بلے۔ پدا ہستیں۔ ہما بیماریانی آماچ بی ہے کہ بعد خوشی ہے، دست خوشی شڑے ما ہستیں چیا من اللہ تعالیٰ، ما اللہ تعالیٰ کس اے وڑ نہ کنتے۔ جی ہاں۔ تو گندے راہ 2 فٹے گے، تئی سائیکل 4 فٹے دے آگا گودیتے۔ جی ہاں۔ تو 2 فٹے راہ وڑ چون تو ہستیں جگہ تو برداشت بکتے۔ جی ہاں۔ سگ و اوپار بکتے۔ جی، جی۔ تو ہستیں بر مرچی ہستیں اے دست ءِ میار نہ بوتگ ات۔ بالکل صحیح گوشے۔ سگ اوپار یقیناً شکر گرگ ءِ نام انت۔ باز جوانیں رنگے تو گپ جنے تو باز جوانیں رنگے آ مئے اللہ ءِ شکر و سر مردم ہر ٹیم با گرگی ہیں۔ جی۔ تو ورگ ءِ ٹیم با ہم مردم سر بسم اللہ، جی، جی۔ اللہ برکت اللہ بگوشی، بسم جی، جی۔ اللہ الرحمن الرحیم بگوشی، تو وار تو ہلاس کن دست شودی، یا اللہ تعالیٰ کدی شکر انت تو مرچی منا یک خشکیں نانے من نصیبا کتا۔ جی، جی۔ اللہ تعالیٰ شکر و ہر ٹیم بسر مردم گرگی، ہر ٹیم با شپا غم پاساں پاد کے ہوں اللہ تعالیٰ شکر مردم بگی۔ جی۔ بلے سگ و اوپار سر مردم بکاں سک باز برداشت ہیں اور ما اصل سک باز سگ و اوپار کتا، برداشت جی، جی، کتا۔ جی، جی۔ اور منی گوما سر وڑ وڑے ہم مسئلہ بوتگاں، چیز بوتگاں، ہما جابر بوتگاں، ما برداشت کتا، مرچی سر ما تئی گوما گپ و رپا ہاں۔ جی، جی۔ یا گونڈکیں سڑتگیں کرسی ءِ سرا نشتگاں تئی گوما گپ و رپا۔ جی، جی۔ عبدالباقی جاپان، باز وشی بی کہ تئی توکا سگ و اوپار کشی باز ہیں۔ او وتی چکانا ہم ہمیں نصیحت ءَ بکاں۔ او بلکہ نا وتی کستریناں ہمیں نصیحت ءَ بکاں کہ آ وتی توکا صبر و برداشت و اوپار کشی پیداک بکناں، ودی بکناں۔ ابید چریشیا ما مرچی گپ جنگا ہیں کہ زمستان و گرماگ ءِ بابتا کہ زمستان ءِ وتی وردن و وراک باں، گرماگ ءِ وتی وردن و وراک باں، زمستان ءِ وتی پچ و پوشاک باں، گرماگ ءِ وتی پچ و پوشاک باں، زمستان ءِ وتی ترگ و گردگ باں و گرماگ ءِ وتی باں۔ نوں تو بگوش کہ گرماگ ءِ تئی ایکٹیویٹیز چوناں و زمستان ءِ تئی ایکٹیویٹیز چوناں؟ بالفرض ءَ باز انچیں مردم ہستیں، منا سنگتے ہستیں، آ گوشی منی زمستان چہ گرماگ منی پنکھا چالو ایں۔ منی پشک کشتا، اے ما عادت کتا۔ او ما، جی سر۔ ما سارتیں آپ ءَ جان شودیں، ما آپ گرم بھی نہ کنیں۔ جی سر، چو اشی کہ ما وتی سر گپ و رپا جناں، جی۔ سر زمستان ایں۔ جی، جی۔ زمستان ءَ زیادہ تر ما ہستیں کہ ہما گرمیں چیز کہ با سر ماہیگیں مثال پہ گرمیں۔ ٹھیک ہے۔ ماش و بٹ ما وریں، جی، اور جی۔ مچھی وریں، ما ماہیگ ما وریں۔ جی، جی۔ اور دومی گپ اشیں کہ ما وتی لوگ توکا سبز چاہ کشتا، ما سبز چاہ زیادہ تر کہ سبزچاہ زمستان واسطہ سک باز شریں۔ جی، جی۔ تو اسے صفائیں روگن سر ما ہم استعمال کناں۔ بلے۔ مرچی باندا سر ما روگن مناں، بلے منی گونڈو سر استعمال کناں تے۔ جی، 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 جی۔ فروٹ ہیں سر۔ جی۔ خشک فروٹ مطلب ما ہم استعمال کنیں لوگ توکا۔ زبردست۔ تو بادام ہے، اخروٹ ہے۔ استعمال کنیں۔ بادام ہے، اخروٹ ہے، ہمیں وڑی چیزاں۔ جی سر۔ بادام ہے، اخروٹ ہیں، چنا ہیں، کاجو ہیں۔ جی سر، ما زی زرتا، زی مثلا شتگاں بازار زرتا 1600 روپیہ سی گونڈو واسطہ، سی گونڈو بالکل۔ سر ورا ہمیں چیزا۔ جی، جی۔ جراب سر، جراب ہیں، بوٹ ہیں، زمستان ہے کا۔ اور گرماگے سر سادہ ہیں چیزاں۔ ما وتی لوگ توکا مطلب شربت وریں لیمبو ہے۔ جی، جی۔ اور سر اگر اچانک ہمیں بجلی چیزیں نہیں، برف ما زوریں استعمال کریں۔ زبردست، زبردست۔ تو ہستیں دگہ مطلب استعمال کریں چیز، پنکھا چیز استعمال کریں۔ زمستان ما سر یہ وڑی چیز استعمال نہ کریں، پنکھا بھی، جی، جی۔ ایئر کنڈیشن بھی۔ جی، جی۔ اصل میں لوگا فریج لگ گتا، بلے۔ یا گرمی آپ کے کہ سردیں کے، پر ما گرمی نگا سر وراں۔ جی، جی۔ ون دو مستر وتا عمل ما سر نا، نا، آن بھی میں۔ نو ما بچار منی نو گوٹم خراب ہے نا۔ نو ما انو ما سارتیں گلاس سے آپ وارت۔ نو مشی بھئی نو فریج زمانگ نہیں۔ ٹھیک ہیں۔ آپ سارت بی بی، انچو بی بی کہ چاہ مہ بی، گرم مہ بی، کہ تربت و گرمیں علاقے، بلے انچو سردیں آپ ہم نہ لوٹی۔ نو اولا اگر گرماگ شما وتی فریج 24 کلاک پچ کتا، نون تو آئی ءَ را 24 کلاک جاگہ چالو مکن، مچلائینے آئی ءَ را، بلکنا آن کنگی یا چالو کنگی یا چلائینگی ہیں، گڑا آ کساس 2 گھنٹہ بی بی تانکہ تی ہما ورگ خراب مہ باں ہیریں۔ سر، میں ورگ مرگ سر، ورگ مرگ چیزے بچی ایراں تو صاحب سر، فروٹ چیزے ہم ایراں، جی۔ اور آرتے بچی ما یہ کنے، بلے سر، جی۔ میں سبزا دو بٹن تے، جی۔ ہاں، بٹن آنے تو کا زانگ دی، یکے سورے نشان پرے، یکے سبز نشان پرے، ما سبزا کو سر دوست کنے انو، سورا کو۔ جی، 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 صحیح گشے، لک منت وار۔ آہگے مارا سرپدی دیے۔ است بات۔ طرف سے کل ہیں، اسی آر جے ہاں پر میرے سلام، کل ہیں، اچھی کے بعد مارا گوش دارگاں، جی۔ ڈولی مکی مارا گوش دارگاں، آئی ہم پر میرے سلام۔ جی، وعلیکم السلام، تو ہم سلامت بات ہے، آہگے گوما جڑگے، گو دل جہلانکا منت وار ہیں۔ چونہا باز جوانیں گپے جت عبدالباقی جاپانا کہ باید نہ انت کہ مردم وتی جندے سرا ظلم بکاں، انچو کہ یک کشکے آودا آ تو زانے کہ یک پرپٹے گوستگاں، دومی پرپٹ توکا دور بکاں، گڑا یقیناً آ ویلی ءِ آماچ بوت کت کنت۔ ٹیلیفون ءَ ہوار گیجیں چارنے جی۔ السلام علیکم عزیز ڈولی۔ وعلیکم السلام، واجہ جوڑے وشے کبھی کیسے؟ شکر، من چون زانت تو ئے؟ سر تو جا جمعہ مرچی من لوگ ءَ۔ جی، مرچی جمعہ، مرچی بلے بازار پچ بوتگا، زی ہم بازار پچ بوتگا، زی سک رش بوتا، زی یقین بزاں۔ سک رش، جی، سک رش۔ جی آؤ، جی آؤ، ما پگار یہ گرگا، من تا دوشی تک انچو بزگ بوتگیں۔ اوکے، جی، سک رش بازار، انچو رش جنین مردین، انچو سک رش بوتا۔ سک رش بوتا، پرچہ کہ ہفتگے قریب بند بوتا، پدا یکیں روچا پچ بوتا، پدا مرچی منی یلا جمعہ ہم پچیں۔ جی ہاں، مرچی ہم منی یلا بازار پچ انت۔ او پر ڈنی مردم نیتکگاں نا کشو کرے، ہما کہ دیہو کلگی مردم آ نیتکگاں کہ آہانی نماز ءِ مسئلہ ہو چی استاں، او دومی ایش کہ آ گوشاں کہ جمعہ بلکنا بند ہے۔ جی ہاں۔ پچی کتا، جی ہاں، ہمینچو روچے ہڑتال ءِ وجہ ہم مرچی بازار ہم جار پرینگ بوتا کہ انجمن تاجران ءِ نیمگا کہ بازار بالکل پچ بیتیں۔ او جی، شلوک بیتیں۔ شلوکی گوشاں ایرانی، منی یلا شلوک گوشاں، بزاں رشیا۔ الحمدللہ، الحمدللہ۔ تو بگوش کہ تئی زمستان ایکٹیویٹیز چیاں او گرماگ ایکٹیویٹیز چیاں؟ بزاں او گرماگ تو چون وتی زندہ گوازینے، او زمستان تو وتی زندہ چون گوازینے؟ او باز انچیں مردم ہستیں کہ زمستان او گرماگاں یکیں گونگا چاریتیں۔ جی ہاں، بلے باز مردم ہما سارتیں آپ وارت، فریجی آپ وارت، و باز مردم کہ استیں، مردیں آدماں شپا وتی پشکا کشاں، وتی پنکھا اش چالو کناں، وپتگاں، و سارتیں آپا جان ہم شوداں۔ جی ہاں، گرما گرم ہے۔ جی ہاں۔ سردی شما بندش کن۔ مردم ہستے سردی ءَ چاڑی کن۔ جی ہاں۔ جی ہاں۔ جی ہاں۔ بلے ہنچیں مردم، ہنچیں وڑ وڑیں مردم سر ہستے، اتنا گرم بلکہ نہ کن۔ نہ ہاؤ، آہاں گرم نہ کن، آ گرمی ءَ نہ زاناں، آنی ہما چون ہر چیز احساس ہے نا، حسی مردم ہے، محسوس کنگ ءِ صلاحیت ہے کہ اللہ تبارک و تعالی ایشانی آ، ہچ نو کانچ بند انت تو انچو روگ ءَ، وش وش روے۔ جی۔ جی ہاں۔ گڑا ورگانی تو کتی بدلی و سدلی کیت ہیں گرماگی زمستانانی؟ جی ہاں، ماہیگی۔ جی ہاں۔ گیشتر زمستان کے گرما کے بھی ہمیں شیر چیزیں ورے۔ ہاں، وادا پہ آپشکے۔ وادا پہ جی ہاں، آپشکے۔ جی ہاں، انچی چیزیں ہڑ کنے ورے، او وتی روچ ءَ گوازینے۔ لک منت وار آگے گوں ہمراہداری کنے کہ دیوان ءِ تہا بہر زورگے۔ باقی جعفر واجہ وشیں گپ جا، یہ لک سلام برسی، حیدر سلام برسی۔ جی، جی، وعلیکم السلام۔ تئی واجہ جنید سلام برسی، شما تئی کارندہ لک سلام برسی، اللہ باہوٹ ہے۔ اللہ میار باہوٹ باتے آگے۔ منتوار، منتوار آہگے گوما جڑگے۔ عزیز ڈولی کہ مئے دیوانا براہدار کنت، عزیز ڈولی مئے دیوانا وشنود کنت، مارا ہم و مئے گلیں گوشداروکانا ہم و ہمے دابا عبدالباقی جاپان ہم چہ علما ماشاءاللہ پر و چکار انت۔ آئی ءَ را بس ٹاپک ءَ بدے، آ ماشاءاللہ ہرچ ٹاپک ءِ سرا وتی شہد و شیرکنیں گپ و گالواراں کہ کمائیت اور مارا درشانیت، مارا باز وشی بیتیں۔ بلے یک روچے منا گوما وعدہ کت عبدالباقی جاپان ءَ کہ ما لہتیں بتلاں کہ ماتا منا گوشتگاں گوں، من گوں تو ہاسا ایشاں ڈسکس کنیں۔ منی ہیالاں مردنی آ بے ہیال بوتا، بلے ما پدا مرچی آئی ءَ را ہمے یاد دہانی ءَ بتوسط ریڈیو ءِ گوانکی موجانی سرا کنیں کہ اگاں اے بتل ہستاں، گڑا مروچی منا اے بتلاں نبشتہ بکنائین کہ ما ایشانی سرا کار کنگ ءَ ایں، پرچہ کہ بلوچی مئے وتی شہدیں زبان ایں، بلوچ راج ءِ یک لبزے ہستی ہیت تی گوشاں نا۔ خالد، ہیت ہما چیزیں کہ ہیت ءِ سرا ہم بتلے ہستیں، من بیال کتا اے ساعت و دمان، اگہ من یاد کے گڑا من دیمترا شمارا گوشی نگوں، بلے ہیت یک کاہے غالباً۔ او اے ہما جاندار، ساہدار ءَ را بلکنا جاندار کاں، طاقتورے کاں، سک طاقتورے کاں، ہیت تی گوشاں۔ یکے و ہیت ایں۔ ہیت اشتری ساز و سامانے کہ ایشی ءَ را عبدالباقی جاپان زان کہ آئی ءِ نزیکی گوں ساربان آئیں او آئی ساربانی آئی کماشا کتا او آ وت گوں ساربانی ءَ ہم گرنچ بوتا۔ یکے بچا پاکڑا ایں او یکے راہت ایں او یکے ہیت ایں۔ اے سے تہراں۔ نوں راہت کہ استیں یک مردمی سواری بی کہ اشترا جماز بی۔ او پاکڑا دو مردم آئی توکا سوار بوت کت کناں یا سے مردم سوار بوت کت کناں بارگیں، بلے آ سالونک و بانورانی واسطہ پاکڑا اڑ دیگ بیتیں۔ او ہمے دابا ہیت پیش سرا ہڑ کنگ بیتیں کہ ہمے کوہی دازیں پیشاں زوراں ہمیشانی سرا سرے دینت تانکہ آ اشترا جماز بہ بیت و آئی واسطہ آ مکہ بیتیں۔ خیر، اے ساربانی گپ اتاں، بلے یقیناً ما لوٹیں کہ شمارا اے ڈولیں ہم معلومات بدیں، بلے یکے ہیتی ءِ بارا من گپ جتگا، ایشی ہم یاد بدارے وتی توکا کہ اے ہیت یک کاہے، ایشی ءِ ساہدار اے کاہار کہ وارتیں گڑا آ جاندار جوڑ بیتیں، بزاں طاقتور جوڑ بیتیں، ایشی توکا باز طاقت مانے پہ ہما ساہدارا کہ آئی ءِ واسطہ اے بوٹگ یا اے کاہ جوڑ کتا اللہ تبارک و تعالی۔ راویک پربندی نیمگا پدا کائیں گوں شما ہوار بیں، شمئے کلوہ ہم چاریں، بلے مرچی ناانصافی بوتا شمع مسکین ءِ نیمگا کہ 100 پیج ءِ یک میسجے کتگی، 100 پیج ءِ یک میسجے۔ نوں بلے پروگرام ءَ بہر بی یا نہ بیتیں، وہدے رسی یا نہ رسیتے، بلے جہد کنیں کہ آئی ءِ نبشتگیں ہرچ لبز ءَ را ہمائی ءِ وڑا، ہمائی ءِ دابا کہ اے نبشتہ کتا، ہما ڈولا ہوارے بکنیں۔ بڑداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءِ توار انت۔ ما مراگش ءَ دیما بریں۔ دیمترا جی ہمے بتل کہ تو گوشت، مبا دری کہ گوشاں چڑینیت۔ اے یک سوتے صابر ءَ گوشتہ۔ جی ہو، بالکل، مبا درے بتلی ہم رنگ و دروشما۔ بتل بازیں بتل انت کہ شاعراں زرتگاں۔ اورے مگوارا بالگترا سال گوستگاں، اے ہم بتلی رنگ و گونگا زورگ بوتہ۔ بازیں انچیں بتل استاں کہ شاعراں آناں وتی شعرانی توکا جاگہ داتگ انت۔ نوں ما کائیں شمع مسکین ءِ دراج بریں پیغام ءِ نیمگا۔ نبشتہ کنت کہ دائما اللہ سوبین بکنت، آمین ثم آمین۔ ہپت رمس ءِ مراگش یک روچے پہ داروکی من چہ یوٹیوب ءَ گوش داشت، بلے پدا سہبی 7 بجا نان پچگ ءِ وہدا وتی موبائل ءِ تہا مان کت و سرجمی ءَ گوش داشت۔ سرحال مات ءِ باروا ات۔ اے روچا تئی مراگش بوتہ و یک روچے پیسر من وتی پاد ءِ قدم وتی پلیں ڈیھ ءِ سرا ایر کتگ انت۔ بزاں ہپت رمسا تئی مراگش بوتگ و شش رمسا من وتی سرڈگارا وتی ڈیہا سر بوتگ انت۔ و تو مات ءِ بارہا گپ جت۔ مات مات انت۔ مات مکہیں مات ءِ گونگ ءَ بیت۔ او مات مکہیں مات ءِ گونگ ءَ بہ بیت یا کہ پلیں ڈیھ ءِ، آ مات کہ مکہیں مات انت، آئی ءِ ارزشت و بستار ءَ اللہ ءِ پرشتگ وت شرتر زاننت و ما و شما بندہ ہچ نہ زاننت، ہچ زانت نہ کنیں۔ پرچا کہ انوگیں دور ءِ زہگ وتی مات ءِ ارزشت و بستار ءَ، من نہ گوشاں کہ درہا، بلے بازیں انچیں ہستیں وتی مات ءِ ارزشت و بستار ءَ نہ زاننت۔ و دومی مات کہ پلیں ڈیھ انت و پلیں ڈیھ اے ہما مات انت کہ تو ستر چریشی ءَ چہ دور بہ بئے۔ ترا وہدے مات ءِ یات گیر کاینت، گڑا تئی دل باز، ترا باز ہنر پرمائینیت۔ مئے ڈیھ گلزمین تربت شہر انت۔ ما زانیں، شما درست زانے، اے تربت شہر، اے ہما شہر انت کہ ادا ہما سوچوکیں لیوار کشیت کہ بالی مرگ چہ بال ءَ کپنت، بلے ما برداشت، برداشت چیا گوشنت؟ ما برداشت کنیں، ہمے سوچوکیں لیوار ءَ تو دراں ڈیھ بہ بئے، ترا ہمے سوچوکیں، تکلیف دیوکیں، تورناکیں لیوار کہ یات کیت انت۔ کہ وہدے کہ لین نہ بوتگ، گرم بوتگ، مردم سوچوکیں لیوار ءَ چو تینیگ ءَ پتکگ، بلے چو نانیگ ءَ پتکگ، تینیگ ءَ خالد؟ تین پچک بی، نان پچک بی۔ کنسپچولی روٹیشن، یعنی ڈائریکشن، من گوشی نان بہ بی نا، نان پچک بہ بی۔ جی۔ چو نانیگ ءَ پتکا۔ بلے وہدے کہ مردم ڈنا نشتگ، کاپرے چیرا یا کہ درچکے ساہگا، گڑا ہمے سوچوکیں لیوارا جان ءِ ہید اشکتگ انت۔ سارتیں گوریچ ءَ کہ کشتگ، دلاں تاہیر بکشاتگ۔ ایشی ءَ گوشنت مات۔ من مات ءِ باروا ہچ گوشت نہ کناں۔ تو ہوں ہچ گوشت نہ کناں۔ او تو دراں ڈیھ بہ بئے، ترا وتی ملک ءِ یات، ترا وتی ملک و ڈگارانی، نہ۔ ترا وتی کجا شو مئے چمانی اردگ کپتن، نوں پہکن مو کور کتا۔ ترا وتی ملک ءِ ڈگارانی آمین، ترا وتی ملک ءِ ڈگارانی آمین ءِ وہدا زرد و سہریں کلونٹ یات کاینت۔ بیگاہانی ساہت ءَ مردم ڈن ءَ تہت ءَ جننت و نندنت یا تو تگردے چیزے پچ کننت۔ و مرچی باندا ہیر، اسیر و روپرشی، روپرشی ایرانی لبزے، روپرشی انت و پچش کننت و دیوان کننت۔ وتی ہما، وتی مردمانی گوما، وتی مردمانی گوما وتی وہدا وتیگاں دیما دکا دینت۔ اچھا، وتی مردمانی دیما وہدا دکا دینت۔ و باز وش انت وتی ماتیں وطن ءِ بارہا، من اگن بگوشاں سک کم انت۔ من ہچ زانت نہ کناں، بلے مکہیں مات کہ آ پیداک کنت و پیداک کننت زہگا، 9 ماہا لاپا کننت، یک پیما ہر جاگہا، ہر جاہ کہ رونت، بزاں گندوکی کہ رونت، ہمے زہگ لاپی ئیں بڈا انت و تریت۔ ہر جاگہا 9 ماہ و 9 ساہتا پد گوں بازیں درد و دوراں گوں زہگا پیداک کنت و زہگ وہدے کہ بقول تئیگا پاداں، پادے قدم، او پادے قدم زمین ءِ سرا کپنت و آ زانت منی ارزشت و بستار چینچکیں۔ چہ مات ءِ نیمگا و مات چار پاساں وتی زہگا پہ لیلو و نازینکاں واب گیجینیت۔ وت نہ وپسیت، بلے وتی زہگا نازے، وتی زہگا پہ نازے واپینیت۔ ہر پاساں چک یک گریوگے اگہ جنت یا گریوگے در بیت، گڑا مات ءِ چم لازم پچ بنتیں، وتی چکا میچینیت، ریلیاں مٹ کنت۔ اے دورا ہیر ریلی یا شلوار ءِ مٹ کنگ ءِ اے وڑیں کاروبار و نیستیں۔ او اے وڑیں کاروبار نیستیں۔ او گونڈیں چکاں پیک کننت۔ بزاں آئی ءَ را پیمپر بستگ انت۔ و مات پہ بیگمی وپسنت، بلے پدا ہم آ دورے بوتگ کہ ماتاں وتی چک کبگی، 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 کبی، کبی گوشنت نا، یک چو رومال گونگیں چیزے، سے کونہ انت، ہمائی ءَ بنداں بستگ انت و رلی چیرا داتگ انت۔ و اے زمستانی سارتیں شپاں وہدے کہ زہگ کہ پاد اتک، گڑا مات ءَ دمان ساہتا وتی چم پچ کتگ انت و چارتگ، گونڈو ءِ رلی و شلوار مٹ کتگ انت و آ زمانگ ءَ سارتیں شپ بوتگ، گڑا ماتاں آس روک کتگ ہم، آس ءِ دیما شلوار و رلی داشتگ انت، تنا وہدا کہ ہشک بوتگ انت و ایشی ءَ گوشنت مات۔ بلے انوگیں دور ءِ جہان ءِ زہگ، انوگیں دور ءِ جہان ءِ زہگ، من درستاں نہ گوشاں و کم باز انچیں ہستیں کہ وتی مات ءِ ارزشت و بستار ءَ نہ زانت و مات ءِ قدر ءَ بہ کنت و تئی مات مکہیں مات بیت و شر یا پلیں ڈیھ بیت شر۔ درملک و درملک انت و گوشنت کہ درآمد درد انت، وتی ترا دل ءِ تہا جاگہ دنت و دراں ڈیہا تو برو، تئی ہر ضلورت ترا رسیت، پیلہ و سرجم بیت، بلے جاہے کہ تئی وتی ڈیھ، وتی ڈیھ انت، وتی ڈیھ نزانت، وتی ڈیھ ءِ سوچوکیں لیوار، نہ، نہ، وتی ڈیھ ءِ ارزشت و بستارا باید انت کہ بزانت، بلے باز مردم نزانت وتی ڈیھ ءِ سوچوکیں لیوار وہدے کہ دیما لگیت، گڑا دلاں تاہیر بکشاہیت، وتی ڈیھ ءِ زرد و سہریں کلونٹاں بزاں پپکاں کہ مردم گندیت، گڑا دل بود کنت وتی ڈیھ ءِ تامداریں ہمباں، وتی ڈیھ ءِ تامداریں ہمباں کہ مردم گندیت، گڑا گیمرتگیں دل گرک جنت۔ مات، مات انت۔ مات ءِ ارزشت و بستارا بزان ات و من ہمینچو اے باروا گپ بجناں کم انت۔ و ہاں، دومی گپ، اے گپا تو راست گوشئے، مور پہ چرپی ءَ رچیت۔ مزنیں شنگکاری کہ بند بوتگ، کسانیں شنگکاری ءِ درساں نہ گوشاں، لہتیں گوشداروکاں شمارا نہ میسج کتگ، نئے کہ پون۔ ہمے ودار ءَ بوتگ انت کہ کدی مزنیں شنگکاری پچ بیتیں۔ مئے نام دور و دراجیں ہنداں بروت و ایشی ءَ گوشنت وتی نام ءِ پیش دارگ۔ بلے ہاں، آ کہ دوستی دل ءِ توکیں، گڑا آ دوستی ءَ ہاوند زانت۔ یکے ءَ کہ کسی ءِ حاجت بیت، ہرچ وڑا آئی ءِ گوما ہمگرنچ بیت، ہمراہداری ءَ ہم کنت۔ بقول لالا جاپان ءِ، چک اگاں گنوکے بہ بیت۔ لالا باقی جاپان ءَ گوشتا کہ چک اگاں گنوکے بہ بیت، ہر وڑیں نے بہ بیت، مات ءِ دل ءَ منی چک ءِ مٹ و بدل نیست۔ ہمے وڑا باید انت کہ گوشداروک شمارا عزت و شرپ ءِ نگاہ ءَ بچاراں و شمارا عزت و شرپ بدینت۔ من وا ہیر دور بوتگاں، بلے پدا ہم من وتی تعریف ءَ نہ کناں۔ تعریف ءِ لائق اللہ ءِ ذات انت۔ ہدا گواہ انت، مئے دل ءَ باز لوٹتگ، بلے شمئے مراگش یوٹیوب ءَ برے برے اتکگ انت، گڑا دل ءَ دل دارگ نہ بوتگ و دل ءَ ہل کتگ کہ یک کلوہے دیم بدے لازم۔ اگاں ہوار کنگ بیت یا نہ بیت، بلے پدا ہم وتی دل ءِ ہیال درشان کتگ انت۔ و منی ہیالاں منی کلوہ سک دراج بر بوت و تو وت زانے منی کلوہ دراج بر انت، بہ بکش گڑا۔ جی، تئی ہیال انت کلوہ دراج بر بوتگ خالد؟ اے ہیالے بوتگ۔ انگتا بزاں دراج بر نہ بوتگ، گنجائشے انگتا ہست انت۔ بزگے بوتگ مئے سرا، بزگ۔ بلے، جی، دیمترا گوشیں کہ چوناہا کسانیں شنگکاری ءَ باز کم کلوہ کیت انت، گڑا منی سرجمیں کلوہ ءَ ہوار بکن، وہدا دیما دکا بدے، کمو بوان و یک سوتے بدے، دومی حصہ ءَ پدا بوان و پدا سوتے بدے۔ اے وڑا تو دم نہ برے۔ ہا، ہا، ہا۔ یک برے پدا بہ بکش، اللہ ترا بہ بکشی۔ بہرحال آہگے و باز جوانیں قیمتیں گپ اتنت و نبشتگ اتاں، مارا دوست بوتاں۔ منی ہیالا وہد پاس ہم تئی میسج ءَ کت ہلاس، گڑا لوٹیں چہ شما چی اجازت۔ انشاءاللہ گوں ہمے کول و قرارا کہ دو روچا چی پد کہ دو ساعتاں چی بہ بچیں، گڑا ما ادا دوارا گوں شما دیم پہ دیم بے۔ اللہ گنجی رحمتانی باہوٹ باتے۔